تمرین شماره 171 صفحه 33 کتاب ریتم 6 8م. طبق ویدیو قبلی تمرین قبلی سعی کنید با سرعت پایین شروع کنید به نواختن. بعد که تو دستتون جا افتاد تو ذهنتون خوب ملکه شد، سرعت ذره ذره ببریم بالا. ریتممون هست بوم بک بوم بک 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 بوم بک بوم بک بوم بک بوم بک. یه پایه قشنگیه که بتونید ریتم 6 8 رو با هم وصل کنید. بوم بک بوم بک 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 بوم بک. 1 2 3 4 5 6 1 2 3 4 5 تمرین 173 بوم از الان خواهمتون اول تندتر می‌کنیم. بوم بوم بک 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 چپ بک چپ بوم بک بوم توم بک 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 چپ بک چپ